البنات صباح الخير عليكم، كي صبحتوا لاباس عليكم، جمعة مباركة إن شاء الله. أنا في المارشي ديال لو كورنيف، يلا أجيو نشوفو شنو كاين في المارشي. يلا بسم الله توكلنا على ربي. البنات كاينين البنات هاد لي صندال تيديرو 10 يورو تبلا لي بلاكيت، كاين لو بلون، كاين لو نوار، كاين هاد لا كولور، كاين هاد الشكل في لي موديل 10 يورو، سي توجور لو بري 10 يورو. كاين روج، كاين نوار، هنا سي بلاستيك عندها لا ديكوريت ديالها، كاين أرجنتي هكا، كاين فلوفي هكا، يا بليزيوغ كولور البنات فيهم، أوكارد لي كولور، روج، مارون، هنا بليزيوغ كولور في هاد لي موديل، كاين هاد لي موديل، هنا ديال هاد ديكور، كاينة بوغ ليستون بلون إي نواغ، نواغ تسالها. كاين هاد الشتيل هكا، كاين 3 كولور، هادو كاين هاد الشتيل هكا، كاين 4 كاين 3 كولور، نواغ و موطاك كي بلون، كاين تالي مارون البنات، كاين هاد الشكيل هكا. سهوا فيه بلون كاسي، بلون نوار، هاك لا كولور، كاين هدا، عرفتي البنات كاين شكيلات اللوينات اللي وريتكم في الخرا، قلت لكم هادشي اللي كاين، نفس الكلام مشفتهمش، هما هادو اللوين ديالهم، ها لي كولور اللي فيهم، كاين شكيلات هكا. هادو سيتو كلهم البنات زين دابا، راه كاين من لي تاي، هاد لي تاي اللي في 36 38، يا لي تاي تستنى، كاين هاد الشكل هكا، هادو كلهم سي 10 يورو لي سي، كاين هكا في الغوص، سي با نفس الموديل، هادا لوطخ موديل البنات، و هاديك لي أرجنتي، هادا هو الموديل تشالها. كاين هكا 10 يورو. كاملين البنات لي وريتكم هنا سي 10 يورو، هنا كاين 6 يورو، كاين هاد الشكيلات هكا 6 يورو، هكا فيهم اللوينات تاعهم، كاين هاد الشكيلات، سي يورو هاد لي صندال فيهم لي كولور، فيهم لو نوار لو بلون. Il n'a pas de noir comme ça. Il n'a pas de noir comme ça. C'est joli, hein, le rouge. C'est un rime modèle. C'est un cas. La forme du talon, la forme. C'est un match qui est là. C'est un comme ça. 5 euros. Comme ça. Petit talon. 5 euros. Des sandales noires comme ça, les modèles 5 euros. Un de radeau qui est le marron ou noir, 5 euros. Là, ce modèle là, ce n'est pas toujours au talon de fille, 5 euros. Pareil, le bonheur.
من هاد الشركة في 5 اورو. كاين هادو يجي لي ربطات طوال تالر زوين، كاين هكا كاين حتى في لون واحد ديال هنا فيكم، كاين بليزيغوب بليزيغوب كاينين البنات كاع لاغوج ديالها بكيلا تالر وعندها سنغمة الحسن ديالها، كاين دي غوب بلون كومسا غوج غوج تيفات تاعهم هكا هكا 2 euros. 10 euros. Il y a des modèles, d'accord. Là, il y a des modèles. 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 Il n'y a pas de chocolat. Tu vas aller comme la robe, les viennes. Ah, moi ça. Allez, robe, il y a c'est une magnifique robe lunette. Il y a même des robes blanches et noires. C'est des robes 10 euros les filles. Toutes les robes que je te montre, c'est 10 euros. On a le même truc. Tout c'est 10 euros. Il y a même des robes blanches et noir, c'est des robes 10 euros les filles. Toutes les robes que je te montre, c'est 10 euros. On a le même truc. Tout c'est 10 euros. Attends, ça vient d'un match. En fait, elle met dans plusieurs robes. Je vois. Et là, celle-là, c'est 10 euros. Il y en a plusieurs groupes, c'est 10 euros. La marque comme ça, qui habille, ici, c'est 10 euros. La notre robe, elle est longue jusqu'à. On va la voir. C'est toutes les robes, c'est 10 euros en dedans. Toutes les robes en dedans. On a plusieurs robes. On a des petites robes comme ça, 5 euros. Ouais. Bon. Il a plusieurs lunettes, un de 10 euros, un de 10 euros. Donc, plusieurs. Ici, c'est 5 euros. Une petite robe comme ça, lunettes, 2 euros. 2 euros. Il a plusieurs euros, plusieurs trucs, ça dépend. Cherchez quoi. 2 euros, lunettes. C'est gratuit, les filles! 2 euros. Et c'est le truc, c'est que la marque Calvinette, tu sais, c'est ça. Allez! On récite comme ça. Je mets comme ça. 2 euros. Gratuit, là. Une petite robe comme ça. Allez! Allez, papa! 5 euros. Il y a deux couleurs. Il y a ça et ça. En fait, il y en a plusieurs choses en Calvinette. Tiens, j'ai trouvé une main. 5 euros. Tu veux pas une main? Une petite chemise comme ça. Hein? Ça c'est la veille du dent. Hein? M. On a plusieurs films. Hey, les acheteurs, on n'a pas le temps voilà. Au cinéma. Une biche et une chemise. Et une palhaka. Une 800 nickel. Une chemise pour les petites chemisettes. 10 euros. Et le blanc. Okay. Il y a le rose. Il y a le noir. 10 euros. L'âge jusqu'à 4, jusqu'à 14 ans. 10 euros. Et les petits. Les petits robes comme ça, 10 euros. Les petits robes, 10 euros. Ça, ça, ça. Hein? 10 euros. 10 euros, 10 euros. Et une visière couleur de la lunette, qui diront 6 euros. Rahim? يجيو فوق الركبة هادو ماشي طوال كاع البنات 6 يورو إي أبخي كاين لو نواغ كاين لو نواغ كاين لو بلون كاين بلون كاسي بلوسيال سا ديبون لو كولوغ إلي بغيتو البنات شوفهم إيهم هادو زوينين بروبوز 10
بيجيو ليك كما صا قريبين انا البنات 5 اورو اي فريمون هي لي كولور فيهم البنات هنا اكبر باين لكم 5 اورو سي جو لي جي كادو خير البنات مدام لا لا سانتوك لا بالون 10 اورو كفكرة البنات اسمع البنات قلت لكم 10 اورو سي 5 اورو 5 اورو لي شوم الصال لي بتيت شيلي لا 5 اورو بتيت روب كوم سا 6 اورو هنا بليزيور كاين الالوان ديالهم كاينين الالوان اللي بغيتو فيهم هادو قصار البنات ماشي هادو الطوال هادو القصار كاينين بزاف كولور فيهم البنات اللون اللي بغيتو كاين فيهم وكاين حتى الشكلات هكا 5 اورو عندو دي بنطالون كاين لو نوار كاين لو روج كاين بليزيور دي كولور 5 اورو يعني سي نورمال عندها لي تاي اوكي لي تاي ليك سانكو غوديسي غادي نوريكم البنات قصار هادو لي كمام ديالهم طوال حتى الارض 6 يورو سون مانيفيك باغاي يا لا كولور 6 يورو هادو هابطين حتى الارض 6 يورو سي نورمال البنات سا ديبون لا كولور لي تتقلبو عليها كاين لا كولور جون موطارد روج سا ديبون البنات شنو تتبغيو في الالوان هادي لي قلت لكم البنات 6 اورو هادي البنات لي قلت لكم 6 اورو هنا بليزيور موديل فيها بروفيت بانت مونتان وريت لكم لكن كاين في الفوق ديالها بليزيور ديسان بليزيور موديل هادي الشميزة البنات جيسيبا واش تبان لكم مزيان ولا كاينة هادي كاينة هادي سي دي شميز طوالة البنات 10 يورو كاين هاد الشكل هكا كاين هادي البنات هنا كنبان لكم مزيان 10 يورو كاين هاد الشكل كاين لي تيغاج كامل 5 يورو 5 يورو كاين النغم دي كولور فيهم البنات كاين فريمون لي كولور بلان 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 دو كولور لي بغيتو كاين لو روج كاين بلون كاسي بلون نوار تو لي كولور البنات تو لي كولور كاين كاينة فيهم تو لي كولور على لي شي كاين بليزيور كولور فيهم كي ابخي سي نورمال لكن لي تخيك سي با باغي ميلونجي معاهم بحال هاد لابتيت شيميز ان فيت سي 5 euros. Voilà. Je suis en fait. Des petites fêtes comme ça, Benet. 5 euros. Donc, je les ai. 5 euros. Et là, plusieurs modèles qui vont. Qui est simple. Qui est simple. Qui est avec les glissants. Ça dépend. Benet, ça va être très bon. 10 euros. كاين هكا سي طوال البنات هادو تيهبطو حتى الركبة سي بلي تاي هادو 5 اورو سون مانيفيك البنات يا دي كولور فيهم بنطلون 10 اورو ابخي يا توت لي كولور اي سي نورمال لي تاي سي جولي بونطالون 10 اورو لي روب البنات هكا سي 3 اورو سي لا مارك البنات باي سي إلا دي روب la jupe
3 euros. Regarde. Au marron, 3 euros. La jolie truc. Juste la t-shirt. 2, 3 euros. La petite veste comme ça. Regardez, c'est une jolie veste. 3 euros. Derrière. Derrière, celle-là. La telle-là. Celle-là. 3 euros. Taille 40. عندو بزاف حاجات البنات سا ديبون الناس اش تتقلب pour les petites robes petite salopette 6 ans l'âge de 6 ans 6 euros derrière c'est très joli 6 ans. Et 8 ans. Et une petite hacka. C'est fats. Oh, c'est du nord. 6 euros. Et là, c'est joli truc en dos. 6 euros les filles. Et son nom. Très bien, cette vidéo a des comptes mélangés. Grand et petit. Petite fille. كاين هادو هذا سان سالوبيت البنات داير بحال هكا حتى هو كيدير 6 يورو كاين هاد اللون كاين لو جون وكاين لوج كاين حتى لي بتيت روب هكا كاملين هاد البنات اللي كنوري 6 يورو 6 يورو كاملين هاد الشكلات 6 يورو البنات انا كنتمنى ندي شنو كاين عندو عندو من دي روب هكا دي روب هكا البنات هادو كاملين تيديرو 6 يورو عندو بليزيوغ شوز البنات لي بري كاملين عندو 6 يورو و 4 يورو باغي 6 يورو الزيروب بحال هكا البنات طويلين حتى انت تحت الركبه هادو تشالهم كاين البلينات 15 يورو كاين 15 يورو كاين هاد اللون كاين هاد هدا انا بزاف البلينات فيهم نفس الموديل اوف تشالهم كاين هاد اللون هذا كاين بزاف كولوغ البنات هما البينات هكا سميو البنات بين لكم اللون ديالهم طاب تبان لكم هكا احسن شكلات جولها شكلات طيبة البنات البينات ديالهم 15 يورو وكاين لي كولور لي بغيتو فيهم كاين اللون ديالهم هما هادو يا تتمنى يكونوا بانوا لكم مزيان الكمون ديالهم هما هادو 15 بهذا الشكل هكا طويل ومن الكمام من هنا حتى هي دير 15 يورو هما هادو هما تيبان تتبان من هنا مزيان ها الروج ديالها كاين هاد الشكيلات ديال ليغو هكا 25 يورو انا ديجا قلت لكم البنات هذاك ديجا فين عنده قلت لكم تيكون في لاكورنيف او في كارج نهار الجمعه تيكون في لاكورنيف والخميس تيكون في كارج البنات كاين البنات هاد ليغو مان هاد سويني 20 يورو كاين الشيب ديالهم من هنا طالين حتى لتحت 20 يورو يا لي زيت كولور باغ لي سومبر وحاط حتى هادو قال لي كاين لي زيت كولور كاين البنات كاين هادو 12 اورو 12 اورو تي هنا شي بحال 12 وكاين البنات اللي تبيعهم 15 اورو سا ديبون كي المارشي قال لك الموديل البنات
plat. Votre laine est large et taille unique. De couleur. Plusieurs chevilles. La café crash qui est dans le magasin. Maintenant, 15. 15 euros. La ceinture de là. La ceinture de là. Café crash qui est dans le magasin. Est-ce qu'il y a le marché dans plusieurs. Voilà. Ça, c'est la couleur. Toujours dans le prix, les filles, c'est 5 euros. Kéla. Donc, Kéla noir. Ok. Le blanc. Fira. Les deux. 5 euros. Toujours dans le prix, 5 euros. Ici. Je ne les copiez pas. Tu ne les trouvez pas. Avec les petites pochettes business. Un peu. C'est bien. Qui est le rouge, qui est le rose, qui est plusieurs couleurs de rhum, qui est un squelette pour la واحد ou le modèle de l'eau, mais qui est le modèle واحد de l'eau. Qui est plusieurs modèles de rhum. Qui est le rhum, 2 euros. Qui est le noir, qui est le noir, qui est 2 euros en dos. Qui est le noir, qui est le noir, 2 euros. Ou même pour chez les joueurs parce que c'est vrai, j'ai des soirées, c'est pas bien. C'est plusieurs modèles, quelques bars, des soirées, plusieurs couleurs, des lunettes, des lunettes. C'est fini, 3 euros. Ça, c'est pour mettre les chéquilles. 3 euros.
du sac transparent. La pochette, c'est normal d'après le net. Donc, c'est 5 euros. La pochette, c'est un petit peu différent. C'est 5 euros. Après, Satan, ou temps. Elle a plusieurs choses. Une pour les bébés. 2 euros. Oui, oui, merci. Ok, là, je vais venir suivant. Les titi, elle est catadie à l'olivette, juste un euro. Elle a une radio-donnée, 10 euros. Elle a une radio-donnée, c'est la marque. 2 euros. Je suis venue à la vidéo, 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 je